میرے کوں تے چکر آندن یار، یقین کر۔ خیر کو یار پاݨی۔ اجمل بھائی، حوصلہ کرو۔ پاݨی، پاݨی۔ حوصلہ کرو۔ رمضان آفر آ ڳئی ہے سئیں، او تساں 30,000 پیسو، ہاں۔ تہاݙا 60 تھیا ویسی۔ صحیح۔ او 60 پیسو، 1 لکھ 20 تھیا ویسی۔ لیکن جیلے اماں کوں پتہ لڳے، کمپنی دا پتہ لڳے بھئی کمپنی بند تھی ڳئی، اماں نے سوٹی چا تے ریلی ٻاہروں ٻیٹھا۔ او آہدی خبردار اندر توں نہیں آوݨا۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ناظرین، میں ہوں ڈاکٹر محمد عباس، آپ دیکھ رہے ہیں کے ٹی وی نیوز۔ آج میں اپنے سٹاپ ظاہر پیر ماما والا سے میرے بہت ہی پیارے دوست اجمل خان بلوچ صاحب، آج عید کا تیسرا دن ہے، میری ان سے فون پہ بات نہیں ہوئی تاکہ میں مبارکباد دوں، میرا کوئی رابطہ نہیں ہے کہ اللہ کرے خیر ہو۔ آج عید کا تیسرا دن ہے، آج ان کا پتہ کرنے جاتے ہیں، کھتری بنگلہ، چک 127 ڈی آر بی۔ تو پتہ نہیں اس کے ساتھ کیا پریشانی ہے۔ چلتے ہیں ابھی کھتری بنگلہ اجمل خان بلوچ سے عید ملنے کے لیے اور اس کا پتہ کرنے کے لیے۔ پھر سیدھا نکلا جی۔ ہاں۔ 114 تک۔ ناظرین، ابھی ہم پہنچ رہے ہیں بھائی محمد اجمل صاحب کے پاس۔ ایک منٹ، یہ اجمل بھائی کے بیٹے ہیں۔ السلام علیکم بیٹا، آپ کا ابو کہاں ہے؟ ٻیٹھن سئیں۔ اچھا۔ او کو کمپنی آئی تے او ہݨ بھڄ ڳئی ہے۔ اچھا۔ سامݨے ٻیٹھن۔ یار، اوندا نمبر نہیں چیندا ول؟ بس ول ہݨ ݙاݙی ہوݨی ٻاہروں بھیڄ چھوڑیندے نا۔ اچھا۔ تے ہݨ اندر نہیں ونڄݨ ݙیندے۔ ہے کہاں آپ کا ابو؟ او سامݨے ݙیکھو۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی سئیں، خوش رہو۔ الحمدللہ بیٹا۔ یار، یہ نیچے کیوں سویا ہوا ہے؟ بس اندر کو گھر ونڄݨ نہیں ݙیندا۔ پورا جتنی مݙی ہے سارے کمپنی میکوں نہ، میکوں نہیں آندا ہݨ۔ اچھا، چلو یار، آؤ، ملتے ہیں۔ آؤ بھائی، ملتے ہیں۔ السلام علیکم۔ اجمل بھائی، کیا تھی ڳئے میرے بھرا کوں؟ کاکا سئیں، خیر تو ہے؟ کیا ہو گیا آپ کو؟ ساکوں تو برباد کر ݙتے کمپنی نے۔ ہاں؟ وہ انہاں دا ککھ نہ رہوے۔ کون سی کمپنی؟ وہ ٹی این ٹی اے، پتہ نہیں کوئی کمپنی ہے یار، میکوں تو گھر آلے کڈھ ݙتے، وہ انہاں تو لا کرے پیلے ݙیمبھو ݙنگے ہن، وہ انہاں نہیں، وہ چارپائی نہیں ہے، آپ چار گھر والے خود میکوں کڈھ ݙتے نے، انہاں خود نہ کوئی ٹکر نہ پاݨی، وہ وی ݙو ہمسائے چا تے ݙیندن ٹکر پاݨی میکوں۔ اچھا۔ وہ پہلے کوئی گھر کوئی ڳݨ مونج پئی ہے تھوڑی جئی، وہ چا تے میں پاتی ہے چا۔ یار، 30,000 وہ ٹریزر تاں نہیں، ٹریزر وہ جیڑھی کٹڑے۔ پتہ نہیں این ٹی سی ایویں کہیں طرح ٹی این ہے، پتہ نہیں ایویں کوئی کمپنی دا نام وی ہے یار۔ اصل روہی دے بندے ہاسے۔ اچھا۔ وہ پاتی ہے، ول لالچ ݙتے نے، آکھے آدھی آدمیاں ودھ دے پیسے ݙیسن۔ اچھا۔ وہ ول اساں کوئی ڳاں میں ویچ ݙتی ہے۔ اچھا۔ 4 لکھ دی ڳاں ہئی، 1.5 لکھ دی ݙے ݙتی ہے۔ اچھا۔ اچھا، ول پیسے کوئی ملے ہن؟ کتھوں ملے ہن سئیں؟ کوئی شے کائنی ملے۔ ہݨ او کڈھے نے، نہ او ملدن، نہ پیسے ملدن، نہ کجھ۔ میں اساں تے برباد تھی ڳئے ہیں، اللہ دا بنا۔ وہ جانور آپ کے وہ؟ وہ ڳئی، وہ ڳاں تے ڳئی، وہ تے 4، 4.5 لکھ دی ڳاں ہئی، جیڑھی میں 1.5 لکھ دی ݙے ݙتی ہے۔ اچھا، ول او گھر والے میکوں ایں کڈھے، زیور پئے ہن چوری گھر والے نے چا تے۔ میں آکھیا ڈبل دی آفر ݙے ݙتے نے۔ اچھا۔ بھئی 30,000 پیسو تو 60 ملسی۔ او میں کھاڑ دے زیور ونڄ تے تڑکا ݙتے۔ او تڑکین، او ہݨ او زیور ہی ڳئے، ہر شے ڳئی۔ ہاں۔ او انہاں دا ککھ نہ رہوے، میں تاں برباد تھی ڳیا۔ کوئی ہک میں نہیں تھیا، کئی انہاں دی جند کوں روندے ودن۔ بڑی جیڑھا نا دنیا ہی پاسے خود جیڑھا نا لڳی ہے، ڈبل پیسے کماوݨ دی خاطر، او انہاں دا ککھ نہ رہوے، او انہاں برباد تھیسن۔ مذاق توں علاوہ انہاں نے ککھ نہیں رکھیا، بالکل ہی انہاں اجاڑ ݙتے بندیاں کوں۔ میکوں تے چکر آندن یار، یقین کر۔ خیر کو یار پاݨی۔ ہارڈ پوزیشن پہ۔ یار پاݨی، پاݨی، پاݨی گھن آوے۔ بیٹا پاݨی لے۔ پاݨی لے یار، پریشانی اپݨی کر۔ پر صدمہ۔ پاݨی یار۔ بیٹا، یہ پہلے بھی ہوتی ہے ایسی تکلیف؟ نہ، نہ، ایسے نہیں ہوتی۔ یہ آج پہلی بار ہوتی ہے۔ پاݨی لے آ۔ جلدی آ، جلدی، جلدی۔ دروازہ بند کرو۔ دروازہ میں۔ یار، پیچھے، پیچھے طرف۔ پاݨی، پاݨی اتے سٹو۔ اتے نہیں سٹو، پاݨی پلواؤ یار، پاݨی پی۔ اجمل بھائی، حوصلہ کرو آپ۔ اجمل بھائی۔ اجمل بھائی، حوصلہ کرو۔ پاݨی، پاݨی۔ حوصلہ کرو۔ نہ تاں کال کروں سی 112 تے۔ نہ، نہ، نہ۔ ہک منٹ۔ میں کروں جو پہلے کال ہک دفعہ۔ اجمل بھائی۔ اجمل بھائی، حوصلہ کرو۔ او یار، ملاؤ لمبا سائیں۔ بات کر ݙتے، وہی نہ کو کھاون کھوتے، اللہ کرے شکدے دا پیر آونے، او برباد تھیون۔ وہی NFT والے کوں آکھ کالا نانگ کھاوے، وہی نہ کو کھاون روہی دے مچھر لڳ رہے۔ وہی رلے نے دڑیاں دے وچ، وہی نہ کو پیلا ݙیمبھو لڑے، وہی نہ کو پہاڑی ماکھی کھاوے، وہی نہ کو اللہ ݙیسی، توں اپݨے آپ کوں سنبھال، حوصلہ ݙے۔ یار، میرے کوں گھروں، توں گھر توں بے گھر کر ݙے۔ کوئی نہیں، صبر، صبر۔ صبر، صبر، صبر۔ صبر، صبر۔ گھر والوں نے، یار، کوئی گھر، آپ کی مما نے بیٹا نکال دیا ہے پھر؟ ݙاݙی خود گھر ٻیٹھی۔ ݙاݙی نکال۔ جا ݙاݙی آکھے ٻاہر ونڄ ہݨ۔ اچھا۔ تے کون آکھے؟ انہاں دا پتہ لڳے، انہاں زیور، انہاں آکھے زیور سارے چا تے ویچ ݙتے۔ اچھا۔ تے بہرحال کیا کراں یار، انہاں دی جدوں پیسے ݙتے نا، تے ہݨ انہاں ودڈرا لڳدے، پتہ نہیں کیا ہوندے۔ ودڈرا، ودڈرا۔ برباد کر ݙتے نے سارے، عوام ساری برباد تھی ڳئی، پورا پاکستان برباد تھیا پئے۔ اچھا۔ ہاں، 6 گھنٹے جاتے نا، 7 ارب جیڑھا نا مکا ݙتے پاکستان والے نے۔ اچھا یار، جس بندے نے آپ کو لگایا تھا، اس سے ملے ہیں؟ یار، او خود روندا ودے۔ اچھا۔ او آپ، او خود ودے، یار، میں تاں آپ نقصان وچ آیا پیاں، کیا کراں؟ انہیں کو تو گھر کنے کڈھیا؟ پتہ نہیں یار، او تاں ہݨ اوندا نمبر ہی بند ہے ہݨ چھیکڑے۔ اچھا۔ او ہݨ اللہ ڄاݨے لکا ودے، اللہ ڄاݨے کیا کیتی ہے۔ ایہو حشر میݙے والا تھیا پئے، ٻیا کیا تھیا پیا۔ اچھا۔ جیویں ہݨ میں اڄݨ تے زیوراں دا گھر والے کوں پتہ ہی کیا نہیں۔ اماں کوں زیوراں دا پتہ ہی کیا نہیں۔ اچھا، اڄݨ اماں کوں پتہ ہی اماں کوں صرف مال دا پتہ ہے، یا جیڑھا ایݙو اوݙو ادھاراں چا تے ݙتے سے، او پتہ ہے۔ اچھا۔ ہاں، زیوراں دا حالی اماں کوں پتہ ہی کیا نہیں، ول پتہ نہیں میرے نال کیا بݨدی ہے۔ یار، اے بہت بڑے صدمے دی۔ بڑی صدمہ کیا ہے، تاں پورا پاکستان برباد تھی ڳئے ہیں کمپنی دے وچ۔ ٻہوں، ٻہوں انہاں نے برباد کر ݙتے ہو انہاں کوں۔ او جیڑھا نا ایں کمپنی کوں آوے، روہی دے وچ انہاں کوں تاں بندہ سٹے، جتھاں مکھ موٹی انہاں کوں لڑے، تے اے کھنیندے زندگی ساری میں رہ ونڄے۔ انہاں تھوڑا برباد کیتے۔ نہیں، کوئی پیسے کڈھیے کیا نہیں تو؟ کوئی شے کیا نہیں کڈھیے کاکا۔ ڈبلاں دے چکر وچ پے ڳیا سے نا۔ اچھا، او وچ آندے رہ ڳئے کہ دوبارہ ول ہاں، لالچ وچ آندے رہ ڳئے سے۔ ڈبل توں ڈبل پیسے وے۔ نہیں، تہاکوں کیا خواب ہی اس میں ݙکھائے نے یعنی؟ او یار، او آکھے نے ڈبل پیسے تھی ویندے۔ اچھا۔ تھیوݨ پے ڳئے ہن۔ اچھا، تھیوݨ پے ڳئے؟ تھیوݨ پے ڳئے ہن، پیسے آوݨ پے ڳئے ہن، تھیوݨ پے ڳئے ہن۔ ہاں۔ ہک دفعہ، ݙو دفعہ کڈھ تے انہاں ݙکھائے، ول انہاں آکھے تلے اکاؤنٹ بݨیسو، ہاں۔ والے مزید ڈالر ٻئے ودھݨ پے ویسن۔ اوئے ہوئے۔ او ایہو ودھنیاں ودھنیاں، ول آکھے سی آفر آ ڳئی ہے، رمضان آفر آ ڳئی ہے سئیں، او تساں 30,000 پیسو، ہاں۔ تہاݙا 60 تھیا ویسی۔ صحیح۔ او 60 پیسو، 1 لکھ 20 تھیا ویسی۔ ٹھیک ہے۔ او ہی لالچ وچ میں کہ میں تے زیور گھر والے کوں نہ ݙساں، میں امیر بݨ ویساں، بعد وچ زیور ہی بݨوائی ویساں تے پیسے چائی ویساں۔ نہیں، بھابھی میری کوں جیڑھا جانور ویچے نہیں پتہ کنا۔ اوکوں میں آکھیا ڈبل پیسے کریندا پیاں۔ اوکوں مطمئن کیتے میں پہلے۔ خواب وݙے وݙے جو ہݨ تک بݨائے۔ جی، جی، جی۔ نا، او تاں کیا پتہ۔ انہیں کوں کیا پتہ۔ انہاں کوں تو میں خواب ݙکھائے ٻہوں وݙے۔ جی، جی، جی۔ تاں ول او چپ کر ڳئے۔ انہاں آکھیا چلو۔ لیکن جیلے اماں کوں پتہ لڳے، کمپنی دا پتہ لڳے بھئی کمپنی بند تھی ڳئی، اماں نے سوٹی چا تے ریلی، ہݨ ٻاہروں ٻیٹھا۔ او آہدی خبردار اندر توں نہیں آوݨا۔ جے تک پیسے نہ آسن۔ گھر دے اندر نہیں ونڄ سڳدی۔ نہیں آوݨ ݙیندی اماں۔ اچھا۔ ہاں، او آہدی اے نکل ونڄ جیڑھا نا، پیسے جے تک پیسے نہ گھن تے آسیں، او تک تیکوں گھر وچ نہیں وڑݨ ݙیندی۔ اور روٹی سختی نال بند کر ݙتے۔ اچھا، اجمل بھائی، جیڑھے لوگ ݙیکھدے پن، جیڑھے ݙیہدے پن، او خدا دا ناں آوے، اللہ دا واسطہ آوے، بچ ونڄائے۔ اچھا۔ جیڑھے کوئی ݙنگیج ڳئے وے، ݙنگیج ڳئے وے، باقی نہ نہیں یار، ہک ٻئی کمپنی نکلی ودی ہے۔ او لوا کاکا، ایہو حال تھیسی۔ اچھا۔ نویں نویں ششکا ݙکھیندے نے چا۔ اچھا۔ میں بڑے پیسے آندے پن تے ڈالر آندے پن۔ تے تساں ویگو گھن گھنسو تے کاراں گھن گھنسو تے او جیلے سٹیندے نے ول پتہ نہیں لڳدا، بندہ گھاٹے تے بھارن پوندے۔ میں کاکا رکیساں، ڄایاں کوں رکیساں، اچھا۔ ست نسلاں کوں رکیساں، بھئی ایں کم وچ نہ پوائے تساں۔ جیڑھا میرے نال حشر تھئے۔ توں تاں کاکا کائنی پھسیں۔ کاکا میرے کنے وی آندے رہ ڳئے۔ اچھا۔ تے میکوں تاں پہلے پتہ ہا کہ ٹینز کمپنی وی آئی ہئی۔ اچھا۔ تے ٻئے موٹر سائیکل 15,000 والے دھریجہ نگر والے آئے ہن۔ اچھا۔ ہک موٹر سائیکل ݙیسوں تے 10 بندے پھسا کے ݙیو۔ اچھا۔ ایویں ہک کوں پھساؤ تے ہک میں تیکوں اتنا ݙیندا پیا تے 10 کوں پھسا تے ݙیو، 10 کوں 100 کوں پھسا گھندے آ۔ ہاں۔ اے ہن پھساوݨ والا چکر۔ ہاں، اچھا، توں بچ ڳئیں۔ بس اللہ بچا ݙے، میکوں کاکا توں تاں نہیں وی ݙسیا۔ او یار، میں آکھے حالی نہ ݙساں، میں امیر تھی ونڄاں، بعد جو ڈاکٹر صاحب کوں ݙسیساں۔ اچھا۔ ہاں، او ایجھا امیر تھیاں جو ݙیکھ ٻاہروں ٹاٹ وچھا تے ٻاہوݨا پئے ڳئے۔ او گھر ٹکر سکون دا کھانا، میں ٹکر کنے ڳیاں۔ غلطی کیتی ہے، مگر مشورہ گھن گھندا تیرے کنے تاں بچ ونڄاں اڄ۔ ہاں۔ یار، میں تاں ڈھیر سارا، ہک کیا ڈھیر لٹے پن۔ ڈھیر لٹے پن۔ کاکا، اتنا ڈھیر سارے لٹے پن۔ ہݨ پچھدے نے ایݙو کنے۔ اے تاں برباد کر ݙتی کمپنی۔ ناظرین، آپ دیکھ سکتے ہیں NFT کا حالات کہ انسان لالچ میں آ کر کچھ بھی کر سکتا ہے۔ تو یہ میرے بھائی اجمل کی حالت ہے۔ اس دفعہ میرے بھائی اجمل صاحب کی عید نہیں ہوئی، میرا رابطہ ان سے نہیں ہو سکا۔ میں نے کہا کہ پتہ نہیں میرا بھائی ناراض ہو گیا ہے، کیا مسئلہ ہے۔ میں ان کے اسپیشل آیا ہوں تو ابھی پتہ چلا ہے کہ اس کے ساتھ تو بہت بڑا فراڈ ہو گیا ہے کہ اس دور میں اتنا بڑا صدمہ اور NFT، treasure اور دوسری اور بھی کمپنیاں لانچ ہو رہی ہیں سوشل میڈیا۔ پہلے تو اور طریقے سے لوٹتے تھے، اب سوشل میڈیا پہ لوگ لوٹنے لگ گئے ہیں، اور طریقے کر گئے ہیں۔ سوشل میڈیا کے ڈاکوؤں سے بچیں۔ میری، ہاں، سوشل میڈیا کے ڈاکوؤں سے بچیں۔ تو جیسا میرے بھائی کی حالت ہے، کہیں ایسا نہ ہو کہ آپ کی حالت ہو جائے۔ چلو۔ بچائے او میاں، بچائے۔ خدا دا نام منا، میں ݙیکھو ہتھ ٻدھی کھڑا۔ تمام جتنے میرے بھیݨیں بھرا ݙیہدے پئے وے، ایں چیز کنے، خاص طور ایں چیز کنے بچائے۔ نویں نویں ناں کمپنیاں دے رکھیندن چا، تے او ختم تھی ویندی ہے، ول ٻئی کمپنی دا ناں رکھ تے ول شروع تھی ویندن۔ توبہ۔ تاں انہاں کنے میں ہتھ ٻدھ تے تہاکوں آہدا پیاں، انہاں کنے بچائے، نرا فراڈ وے کاکا۔ ݙیکھ گھنو جیڑھی حالت اڄ میں اتھاں ٻاہروں، میکوں گھر والیاں سݙ ݙتے، ایہو کم تہاݙے نال تھیسے۔ میں بار بار تہاکوں منع کریندا پیاں بھئی تساں نہ جیڑھا نا بالکل نیڑے نہ ونڄے کاکا، او تلے سراݨا کینی ݙتے نے۔ سراݨا ہی کینی، بس پچھیا کنا، بس ایویں پیاں۔ ہݨ کیݙے ونڄاں؟ کوئی منہ نہیں لیندا۔ اچھا۔ ہاں، کون لاوے منہ؟ توبہ۔ تاں بچائے میاں، ݙیکھو میں ہتھ ٻدھی کھڑا، بچ ونڄائے، ایں کمپنی کنے بچ ونڄائے۔ اے نویں نویں کئی ٹوپی ڈرامے نکتے ودن سوشل میڈیا تے، تے بچ ونڄائے سارے۔